السلام علیکم دوست آک، اگر نم کرونا غان بچنگ خوارے تو نم کوشش کبو کرونا نا مریض آتیان مر مبو۔ کرونا نا اسہ مریض کہی بندغ آتے مزید بیمار کننگ کیک۔ دا بیماری جکہ، زکام یا پھر دو ملفنگ آن ایلو بندغ آتیٹی منتقل مریکک۔ اور ایلو بندغ آک ہرا ٹائم تینا ارانا گڑاتیٹی کنیرہ، کوپ آتیٹی، رزان تیٹی، تو او اوتا زیہا پھیلائنگکک۔ اوکان پد ارانا نیاڑی چناک ہمو گڑاتے دو خلیر تو اوتا جسم آتیٹی the virus پھیلائنگک۔ ہندن ہندا رزان تا ذریعہ ٹی باقی گڑاتیٹی ہم دا پھیلائنگک۔ اور ارانا نیاڑی تیان اوکان پد چناتیٹی، اور چناک ہرا گڑاتے دو خلیرہ، ہراتے کہ نم دو خلکسرے، او وائرس اوتیٹی ہم پھیلائنگک۔ ہندن the virus ہمو چناتیان ایلو چناتیٹی ہم منتقل مریک۔ اگر نما طبیعت ٹھیک اف، بار بار جکنگ ارے، کاٹم نا خڷ، زکام ارے تو تینا دوتے وار وار آ سلبو، صابن اٹی یا پھر سینیٹائزر اسے ٹی۔ کس تو نم ملاقات کیرے، کوشش کبو اوڑان 2 یا 3 میٹر مر سلبو، انتئے کہ دا جکنگ نا ذریعہ ٹی ایلو انسان نا واباموس نا ذریعہ ٹی داخل مریک۔ اگر نم بار بار جکنگ ارے، طبیعت بھاز زیادہ خراب ءِ، تو کوشش کبو ٹشو نا، رومال یا پھر اسہ ماسک اسے نا استعمال کبو۔ اور کوشش کبو رش کشنگا جاگہ غاتیان مر سلبو، اور اگر طبیعت بھاز خراب ءِ تو تینا ڈاکٹر یا اسپتال والا تو رابطہ کبو۔